شاء الله لما نجهزوها وكله تجهز اوراقها، عشان عارفه انت عندنا احنا هنا الحكومة تقفل في الايام الاجازة، احنا اليوم الجمعة عندنا، فهمتي؟ مهم. متى يا أختي، متى يا أختي؟ هذا الدنيا كلنا نموت، أنت تموت، أنا تموت، يعني طريقنا الموت، يعني كلنا نموت. الحمد لله، بس الموت يعني يجي، لكن واحد كده فجأة، والله يعني تستغرب، يعني شوية في مشكلة. والله كلنا زعلانين عليها، نصرة كانت تخاف الله، إنسانة طيبة، إنسانة خيرة صراحة، يعني إنسانة ما قد سوت شيء، يعني طيبة مع الكل، حتى مع أولادي. شوفي أنا أخت المدام حقتها، حتى مع أولادي حنونة. إنا لله وإنا راجعون. ايوه كده كده، برافو عليك، انا لله وانا اليه راجعون. ما عندنا شيء، يعني انا امي ماتت واخواني ماتوا اربعة قدامي وابويا مات، ما قدرنا نسوي شيء غير اننا والله في بكينا وقلنا البلاد، والله في البلاد ما صدقوها، تقول علمي كيف يعني تسأليها علميني، يقولهم دق رجال لينا تقولها مصر ماتت، هم ما يعرفوا كلام يعني، بعدين يقولهم سألوها. انت ايش اسمك؟ فاطمة أنا. انت فاطمة، انت اختها اللي في دبي؟ أنا مو اللي في دبي، أنا في سعودي موجودة هنا، أنا بنت عمها. بنت عمها. والله يا حبيبي شوفي، والله كفيلتها ما قصرت في اي شيء صراحة، وقفت معاها. شوفي حتى البنات هنا، احنا فتحنا في بيتنا عزاء، تعرفي ايش العزاء؟ أدري أدري أدري. والله العظيم وصحباتها ما قصروا، واقفين معاها، واللي يسوي صدقة واللي يسوي كل شيء، يعني ما احنا مقصرين معاها، لكن هذا امر الله، امر الله لما نيجي يا فاطمة ما تقدري توقفيه. ما صح ولا تقدر لا؟ توقفي الساعة يعني، ولا تستقدم ولا تستأخر، عادينا مسلم نصبر يعني على كل شيء. الحمد لله الحمد لله الحمد لله. ادعي لها، قولي لها الله يرحمها ويغفر الله لها. يرحمها. بس يا لا حبيبي دخل اسمعي، الجنة. هم يستنوا يا ماما الاجراءات ويخلصوها، عشان الحكومة لازم تسوي لها اوراقها عشان يطلعوها الحبشة. خلاص بنشوفها. ايوه ان شاء الله باذن الله، انت ادعي لها أبشري. بس. إذا دقيت علي ردوها. طيب حاضر يا حبيبي، ما عليه، عشان هي كفيلتها شابكه الجوال في غرفتها حق النوم، والله ما سمعنا الجوال، بس بنتي دوبها سمعت الجوال، قالت لي يا ماما الجوال يدق حق نصرة، قلت لها جيبي. أبشري حبيبتي، شكرا، الله يطول عمركم، جزاكم الله خيرا، ما قصرتم شيء كلكم. لا تزعلي. والله وجهكم تبان، وجهكم خير، انتم خير، يعني تي ما تجيب يعني تي مو انسان يعني تي تغشش ناس. اسمع يا فاطمة. هلا. حتى مع اولادها، شوفي نصرة راحت عند رب العالمين، احنا حتى مع اولادها ما حنقصر يا امي، احنا مسلمين، احنا نخاف الله. صدقتك صدقتك، والله العظيم صدقتك. مسلمين والحبشه مسلمين. احنا صدقتك. نخاف الله يا أمي. صدقتك صدقتك، مشكورة، مع السلامة. هي متى كلمتك يا فاطمة؟ يا هي دحين كلموني في البلاد، دحين دقوا لا، لا، علي. هي ما كلمتك؟ ما أول؟ أول بقيت كلمتني، يعني أنت عارفة كل الناس دحين يصير على الشغل على كده، يعني دي كل واحد مشغولة، هنا ندرس بعدين على أونلاين يعني القرآن، فهمتيها، كله مشغولين، أنت عارفة. ايوه. ناس يعني دي وقت في شيء يجي، لكن في البلاد. إيش قلتيني؟ انت تقولي البلاد كلموني، ايش قالوا لك؟ البلاد يقولوا بدقة قبيل حقها، تقول مصر ماتت أكيد ولا يعني مو أكيد، يقول سأليها. لا حبيبي شوفي، هي كفيلتها لما راحت اختي راحت لها الصباح المستشفى العصر، لا الخميس. مهم. طيب لا راحت أنا تشوفها. كلمتها، أنا قلتها إذا ما في أكيد أول شيء ما يقولوا كده، هي هو يعني أكيد كلامها صادقة، إذا هم يعني هم بينهم مشاكل شيء حتى ما يعلمكم قلتها، لكن إذا يعني علشان ما في شيء عندهم هو يعني تي سليم علشان علمكم، أنا قلتها ممكن أكيد يعني دخلت بحر موية ما في صفاتة موية يعني تي إيه أصلا قدر هذا يعني سبب الموية بس، لكن هي قدر حقها. برافو عليك، هو قدر الله bishaan قدر الله ما شاء فعل. إيه صح. بنفسه صح. يعني هذا. Assalaamu alaikum warahmatullahi wabarakaatu. Jirraa jirtu hordoftoota keenya baga isaa kana isin geessu jecha. Har'a waan tokko irraa dubbachuu barbaada. Tibba kana fuula miidiyaa irratti obboleettii teenya takka kan magaalaa Jiddaa nuti jiran kana keessatti duute bishaanitti gatamte yookaan duute waan jedhamu irraa haasa'amaa ture argaan ture. Waan san hedduullee namni tokko tokkoon dubbisaan ture. Walumaa galatti wanni jechuu barbaadu, namoonni odeeffannoo gahaa qabdan akkasumas maatii isaanii biyyas ta'e as keessa jirtan kallattiidhaan waliin taanee qaama mootummaa biyya kana jiru, embaasiin teennaas jirti waan ta'eef, haala gaariidhaan sirriitti nu keessummeessuu danda'anii waan kana irratti illee sirriitti ittis dalaguu danda'an waan ta'eef, gama embaasiitiidhaan mucayyoon tun yoo dhugumatti azala rabbiitiin taate wanni godhan hin jiru. Yoo namni harki namaa keessa jiraate immoo haqa ishee argachuudha qabdi. Kanaaf kallattiidhaan akka nu dubbistanii waan jiru irratti dalaguu akka qabnu, waan kana horii bade walii jiruuf soqanii jiran. Ijoolleen teenya hedduun isaanii akkana mana arabaa keessa rakkataa jiranii. Isaan saniif illee taate ishee duuteef illee haqni isii argamuu qaba waan ta'eef, kanaaf namoonni kallattiidhaan dhimma san sirriitti quba qabdan na dubbisaa, waan jiru waliin taane gama imbaasii teenyaatti dhiyaanneeti waan kana akka qulqulleessinu isin jedha. Maatii isaaniillee kallattiidhaan argachuun barbaada an arganne. Kanaaf ani amma kootitti isin gargaaruudhaaf waan kana isin faana bu'ee haqa ishii akka argamtu gochuudhaaf qophiidha. Karaa keessaatti na dubbisaa isin jedha. Galatooma. TikTokii kiyya kana lakkoofsa kiyyallee hedduu isaanii walichoota gargaaraa gurgurra waan ta'eef achirraa nu argachuu dandeessanii. Baay'ee nama ajaa'iba dhugaa rabbi kanaa. Gin ijoolleen Saa'udii jirru maaliif akkasitti du'anii galaa jiru? Jechuun waan hundumtuu carraa jennee akka kanatti zimmennee dhiisnee darbuun kun gaarii natti fakkaatu dhugaa rabbi kanaa jechuudha. Bargit lubbuun ofii har'a baati jedhamee achiitii waaqni karoorsee fideera tanaan hin ooltu, har'uma baati. Garuu maa inni beektu bakka haatiif abbaan yoom ufti jedhaniitu eeganii gaafa kana ta'u baay'ee ulfaata dhugaa rabbi. Ijoollonni rakkoo garaagaraa keessa jirtan lakkoofsa kanaatiin dawwaltanii na qaqqabaa jechuu dandeessu. Turtii gaarii.